فلسوف تعلمون۔ زوت زانت گڑا۔ زوت وتی حالا سہی بیت شما۔ سحرگراں چے جواب دات؟ سبحان اللہ۔ آیانی جواب ہمیش ات کہ لا ضیر، ہیچ پرواہ نی جناب فرعون، برو تی کارا بکن۔ پرے خبرا مارا مترسیں۔ لا ضیر، مارا پرے خبرا ہچ پرواہی و ضرری و تاوان و نقصیت، ترس و بیم ڈاہ نیست۔ چیا کہ انا الی ربنا منقلبون۔ ما مریں۔ ہنو نہ تو مارا نہ کشے، ما رندا مریں۔ موت انت کہ انسان چہ اے دنیا ءَ چست کنت و آ دنیا ءَ با، ہما دنیا ءَ کہ پہ نیکین ءَ آئی نیکین ءِ مز و پہ بدین ءَ آئی بدین ءِ مز ہست و ایر۔ ما گڑا وتی رب ءِ گورا بر تریں۔ مئے رجوع، مئے واپسی و مئے راہ روت و رب ءِ رحمتانی دنیا ءِ تہا ایر کپی۔ او فرعون، او فرعون، انا نطمع، انا نطمع ان یغفر لنا ربنا خطایانا۔ ادا مارا اے چیز امید ہے کہ ان یغفر لنا ربنا خطایانا، اے خبر مارا امیت ایں کہ مئے مہربان رب مئے گناہ و کمی و کوتاہیاں مارا مغفرت کن، مارا بخشی۔ پرچا؟ ان کنا اول المؤمنین۔ چہ کہ وہدی اے ما ایں کہ اولی ایمان قبول کنوکیں، دنیا چہ ترسا گیڑا ایں، ہچ سہی نہ، ما پیسرا ایمان آؤ۔ تئی ترس و بیم مئے ایمان دیما نہ اوشتات۔ ما زانیں ترا زور ما۔ ما زانیں کہ تو نہ ٹہوکے ئے۔ ما زانیں کہ تو فتنہ و آسیبے ئے، لیکن ما وتی قول و خبر سرا اوشتاتگیں، تو مارا بدرنج، مارا بکش، مارا بگڈ، انا الی ربنا منقلبون۔ ما وتی رب گورا برتر روگ۔ و چو ہم نہ، انا نطمع۔ و ادا طمع معنی اے نہ کہ دل مارگا نوں باریں اللہ اش بخشی یا نہ۔ لفظ طمع و امید گیں، لیکن عقیدہ و ایمان حقیقت ہے۔ اے کارا کہ ما کنیں، پکا مارا یقین ہے کہ مئے رب مارا بخشی۔ اے مئے کوتاہیاں کہ ما اے کسیں بلاہیں جرمے کرتا۔ حتی اللہ رسول مقابلہ اوشتاتگیں بلاہیں گناہے، بلے اے گناہ گار کنت مئے ہمے اللہ طرفا برتر رو، ہمے جار و ہمے کوکار کہ ان کنا اول المؤمنین، ان کنا اول المؤمنین، کہ اولی ایمان قبول کنوک ما بوت۔ انا نطمع ان یغفر لنا ربنا خطایانا ان کنا اول المؤمنین۔ چیک رندا ہر کس کہ ایمان قبول کن، ہمے رندیاں ما صحابہ و ہمے رندگیری کنوک، صحابہ یعنی پشت آؤ۔ تو جاہے کہ مئے جاہیں دگہ کسی نبی ہو، پہ ہمے چیزاں ما وتی رب رحمتانی امیدوار ایں۔ گندیں دیمتر انشاءاللہ گیشتر۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔